أملاخ بزح ساعن ببزح منقدن قدم نبوتاتنا ونبيات كيو تزاربو أبزن دحروت معالفتات قنا بتوراس كله زقبرو بقون علم زفتر ودو غيرو تزاربنا ناي علوتو أمناي لاتين قداسي زنبب نبابات قال أملاخ قداماي نباب قداماي مصحف مقابيان معراف 4 كفقدي 36 كسع فقدي 37 كفقدي 52 كسع فقدي 59 بدحرزي يهودان حواتن نو صلاتنا تدمسيسوم يوم نتي بيت مقدس كننصحون كم بحدش كنقدسون عناي نبي يروساليم نخيد تبهالو من تزي كله تسراوي تأكب أمو لعبن باصيون ديبو أما بل عسران حمشتن معلتي نايتا تسعيتو ورحي كسلو ب240 شمنتن عمت نقوه مدري تنسو أمو أبتي سرحو حدش مسوي كم تحق مسيز أزوزو زحرر مسواتي أقربو لكعبتي أحزاب زركسو ورحات معلتاتن نتي بيت مقدس ببقنان بمصنقون بصناصلن الناسرنيو مزمور مسغانا نازمرو كم بحدش ناب እግዚአብሔር ወፈይዎ كلهم توم حزبي بقصኦም ናብ ምድሪ ተደፊኦም ሰገዱ ዓወት ስለ ዝሃቦም ድማ ንእግዚአብሔር አመስግንዎ እዚ መሰውኢ ናብ እግዚአብሔር ምጽምባል ዝተገብረ በዓል ንሸመንተ መዓልታት ጸንሐ በዓቢ ሓጎስ ድማ ዝሓርር መስዋዕቲ አቅርቡ ዓወት ስለ ዝሃቦም مسواتي أقربلو كم دما ناي مسجانا مسواتي أقربلو نتبيت مقدس بقدميتو بورك استسرحي زودن والتان غيروم شلموو نتعف دقي كم بحدش حنسوو نتكفلتات كهنات كا حدثوو معصوون غورلو نو توما يهود نتي أحزاب زمس أولوم صياف ألقسوو بعابي تحواس دما بعال غورو شعو يهودان حواتن كلهم حزب إسرائيل حقوس كوينو بعبد دستا كبعل كم زقبا أوجو أبعلو خا كابعلت 25 ناي ورحي كسلو جمرو كسعشون من معالتات فساك خون تمدبي كلاي نباب كاب قداماي زينا موال المعراف 29 فقدي 10 كسع فقدي 10 كلتي داويد دما أب قدمي تتأكيبو زنبره حزبي إسرائيل نእግዚአብሔር ከምዚ እናበለይ አመስግነው ወእግዚአብሔር አምላኽ አቦና ያዕቆብ ካብ ዘለዓለም ንዘለዓለም ምስጉን ኢኻ ጎይታዬ ኣብ ሰማይና ምድርን ዘሎ ዘበለ ኩሉ ናትካ እሞ ዕቤትን ስልጣንን ክብርን ዓወትን ግርማን ናትካ እዩ ጎይታዬ እታ መንግስቲ ድማ ናትካ እያ ኣብ ርእሲ ኩሉ ልዕል በልካ ኣብትን ክብረትን ካባኻ እየን ዝመጻ ንስኻ ድማ ንኹሉ ትገዝእ ሓይልን ስልጣንን ከዓ ኣብ ኢድካ እዩ ንኹሉ ሰብ ዕብየትን ጽንዓትን እትህብ ንስኻ ኢኻ ሳልሳይ ንባብ ካብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 19 ካብ ፍቕዲ 45 ክሳብ ፍቕዲ 48 ኢየሱስ ናብ ቤት መቕደስ ኣትዩ ከዓ ነቶም ሸጡን ዝሻየጡን ዝነበሩ ቤተይ ቤት ጸሎት ክትከውን እያ ዝብል ተጻሒፉ ኣሎ ንስኻትኩም ግና በዓቲ ጓሓላሎት ግበርኩምዋ እናበለ ከውጾም ጀመረ ዕለት ከዓ ኣብ ቤት መቕደስ ይምህር ነበረ ሊቃነ ካህናትን መምሃራን ሕግን ዓበይቲ ህዝብን ድማ ክቐትልዎ ይደልዩ ነበሩ ብዘሎ እቲ ህዝቢ ግና ብተመስጦ ይሰምዖ ስለ ዝነበረ ዝገብርዎ ሰኣኑ እዚ ቃል እግዚአብሔር አምላኽ እዩ ቃል እግዚአብሔር አምላኽ ይስተመስገን